آغاز، انعقاد شروع تھی ڳیا۔ انشاءاللہ ہر جمعہ جو ہے نا آپاں بہترین طریقے نال اے پروگرام کریندے رہسوں۔ ایں پاسے سارے دی توجہ ہونی چاہیے، ٹھیک ہے۔ اچھا، سارے کوں پہلے آپاں جیویں تلاوت کر گھدی ہے، نبی سئیں تے درود و سلام نعت دی شکل وچ بھیج گھدے سے۔ ہݨ کیڑھا بچہ ہے جیڑھا پاکستان نال محبت دا اظہار کرے، جیڑھا پاکستان ہے جیڑھا نا ساکوں آزادی دے نال جیڑھا نا ساکوں زندگی دا موقع ݙیندا پئے اور اساں آزاد فضا وچ ساہ گھندے پئے سے۔ ملی نغمے۔ ایڈجسٹمنٹ the ناں ہے، تعلیم مطابقت دا ناں ہے۔ تعلیم ساݙی تیاری کرویندی ہے جو لوگاں نال کیویں ڳالھ کرݨی ہے۔ تعلیم ساکوں جو ہے نا ہک اچھا انسان بݨیندی ہے۔ ڳالھ کرݨ دا انداز، زندگی گزارݨ دا انداز، اپݨے فائدہ مند انسان کیویں بݨ سڳدے سے، اساں کہیں دے ٻوجھ ہوں یا ٻوجھ ونڈاوݨ والے ہوں۔ اگر انسان اشرف المخلوق ہے تاں اشرف المخلوق ہے جیڑھا نا اوندا معیار وی اونویں ہووݨا چاہیدا ہے۔ تے انشاءاللہ بیٹا، اے بزم ادب ہیندے واسطے ہے کہ بھئی آپاں جمعہ دا آخری ادھا گھنٹہ یا 1 گھنٹہ سارے کٹھے تھیندے رہسوں اور انشاءاللہ اوندے وچ جیڑھا نا سارے بچے پارٹیسپیٹ کیتی کرو۔ ہیندے وچ جیڑھا نا آپاں تلاوت، ایندے بعد نبی سئیں دے اتے درود و سلام نعت دی شکل دے وچ، اپݨے سوہݨے وطن پاکستان نال محبت دا اظہار کریندے رہسوں۔ اچھیاں ڳالھیں جیڑھی نا او سکھدے رہسوں۔ اتھاں ڈھیر سارے بچے ایجھے ٻیٹھن جیڑھے ٻہوں اچھے طریقے نال ڳالھ کر سڳدن۔ ڈھیر سارے ٻال ایجھے اچھے ٻیٹھن تے جیڑھے اتھاں اچھے طریقے نال او اپݨے لکھ تے آ تے پڑھ سڳدن۔ دنیا دے وچ ٻہوں زیادہ علم پئے تھیا اور تساں خود وی کوشش کیتی کرو۔ تعلیم یافتہ بندہ دا کم ہی ہوندے جو خود ہی چیز کوں کریئیٹ کرینے۔ آپاں صرف نقالی نہیں کرݨی جو سوشل میڈیا تے کوئی شے چا گھنݨی ہے اور اونکوں پیش کرݨے، بلکہ اپݨی طرف کنوں جیڑھا نا خود وی لکھݨے۔ کیوں جو ہمیشہ یاد او رکھیا ویندے جیڑھا بندہ اپݨی طرفوں کجھ کریئیٹ کریندا وے، تخلیق کریندا وے۔ زندگی دی ساݙے اتے کیا فرائض عائد تھیندن، بحیثیت طالب علم دے، اساں بحیثیت استاد دے، آپاں سارے ہمسائے دی حیثیت نال، والدین اولاد دے حوالے دے نال، ہک اچھے انسان دے، سارے چیزاں جیڑھے جیویں پڑھدے سے اور عمل کریندے سے، انشاءاللہ بزم ادب تہاݙی ساری جیڑھی صلاحیتاں کوں جیڑھا نا او انشاءاللہ نکھار ݙیسے۔ اور نال ایکوں آپاں تفریح دے طور تے وی گھنسوں۔ انشاءاللہ جیڑھا نا آپاں آخر دے وچ نا جیڑھی سرائیکی جھمر ہوسے، او وی تھیسے اپݨی۔ اور ایندے اتے پرفارم کیتا کرو بیٹا، اپݨا جیڑھا ملی نغمہ جیڑھا، ایں ملی نغمے دے اتے کیا شہر والے لوک ساݙے کوں زیادہ ہوشیار ہن؟ کوئی نہیں، اوہی ساݙے آلی کار ہن۔ صرف اے جو بھئی او انہیں کوں موقع ملدے، او محنت کریندن، اور انشاءاللہ چونکہ حالی ساݙے ابتدائی قدم ہن، میکوں یقین ہے جو بھئی ہر ساݙا ݙینہہ جیڑھا نا زیادہ اچھا تھیندا سے۔ ݙوجھی چیز اے ہے جو بھئی کوشش کرو بیٹا، چھوٹی چھوٹی چیزاں، مثلاً اڳلی دفعہ جیڑھا نا اساں ستویں والے کنوں فرض کرو یا اٹھویں والے کنوں امید رکھیندے کہ چھوٹیاں چھوٹیاں پاکستان دے جھنڈے جیڑھے بݨا تے کوئی ملی نغمہ جیڑھے اوندے تے پرفارم کریسن۔ ٹھیک ہے، تاں انشاءاللہ اڄ تاں ݙینہہ چنڳا، پہلا ݙینہہ ہے، لیکن اساں سکھدے پئے سے۔ یاد رکھائے جو بھئی مشکلات، ولا ولا میں ذکر کرینا جو آپاں جیڑھا نا سیلاب زدہ علاقے دے وچ ضرور ہیسے، سیلاب نے ساکوں ٻہوں زیادہ اوکھا ضرور کیتے، لیکن سیلاب ساݙے حوصلے نہیں تروڑ سڳدا۔ ٹھیک ہے، اور انشاءاللہ جیڑھا نا اے سیلاب کنوں زیادہ ساݙے حوصلے دا سیلاب ہے جیڑھا، او اونکوں ختم کر ݙیسے۔ سیلاب دے رنگ ختم تھیندے ویندن اور انشاءاللہ اپݨی ساری جیڑھی نا دوبارہ جیڑھا نا آپاں اپݨی زندگی دے وچ دوبارہ واپس لوٹ آسوں۔ ٹھیک ہے، تے ایکوں انجوائے کرݨے، جیڑھا دوست آوے اتھاں پرفارم کرݨ کیتے، اوندے کیتے حوصلہ افزائی کرݨی ہے۔ او تساں ہݨ کلاس وچ کائنی ٻیٹھے، تساں ایویں سمجھو بھئی بزم ادب وچ ٻیٹھے وے، محفل وچ ٻیٹھے وے، اور ایندے وچ ٻہوں اچھے طریقے دے نال تساں پارٹیسپیٹ کرݨے۔ جیڑھا ٻال آوے اوندی حوصلہ افزائی محسوس کرݨے پئے۔ تہاݙے چہرے تے وی مسکراہٹ ہے، مزہ آئے نا؟ اور اڳلی دفعہ جیڑھا ایندے کوں زیادہ بہتر ہوسے۔ بس ہک خیال کرݨے، اے جیڑھا فیضان نے ساکوں شعر سݨائے نا، ایجھے شعر نہ ہوون۔ ٹھیک ہے نا؟ اچھا، اے ہوندے جیڑھے ویلے بندہ نویں ݙاہویں پڄ ویندے، 11ویں 12ویں پڄ ویندے، ولا اے شعر پڑھدا رہندے۔ اچھا، اے آپاں سرائیکی ݙوہڑے وی آہدے رہسوں، لیکن ایجھے جیڑھے ساݙے ماحول معاشرے دے مطابق ہوون۔ ایویں نا بھئی؟ ہاں، چلو، ایں کر کے سوموار کر سوں۔ ہاں، اسمبلی ہوسے نا سر۔ اڄ جس طرح ایونٹ تھی ڳئے، اے تے والا عمر صاحب نے دیکھو جیسے تے سر۔ اچھا، ایویں کریندے پئے سے بھئی ہݨ جیڑھا نا آپاں چونکہ ابتدا وی ہے، سکھدے ودے سے، اساں ہی سکھسوں، تساں ہی، میکوں یقین ہے جو اڳلے ہفتے جیڑھا نا ڈھیر سارے ٻال ایجھے ہوسن، آکھیسن، "سر جی، ساݙا ناں شامل کرو۔" ایویں نا بھئی چھوٹے، تساں شامل ہوسو نا؟ اچھا، چھوٹی چھوٹی جیڑھی نا جھنڈیاں جیڑھی نا پاکستان دیاں، او گھن تے ملی نغمہ ہوسے۔ حذیفہ صاحب جیڑھا ساکوں ملی نغمہ لائسن، ستویں آلے آسن تے پرفارم کریسن بہترین طریقے نال۔ آپ سے چاہے تساں ڈھیر سارے ڳالھ سب خود کر سڳدے وے۔ ڈھیر ساری کوئی اچھے جیہے نظماں پڑھ ڳیا، کوئی اچھا جیہا مضمون لکھیا سو۔ انشاءاللہ جیڑھا ایجھا پلیٹ فارم ہے جتھاں تہاکوں جیڑھا دنیا ݙیکھسے اور تساں وی ہمیشہ دنیا کوں یاد رہویسو۔ اچھا، غور نال سݨو نا بھئی، اے بچے۔ اچھا، ہݨ ایویں کریندے پئے سے، آپاں تہاکوں پتہ ہے بھئی اے جیڑھی ثقافت ہوندی ہے نا، اے اپݨے وݙیریں دی ہزاراں سال، سینکڑاں سالاں پراݨی جیڑھی نا زندگی گزارݨ دا جیڑھا نا، اے اوندا ہک عکس ہوندے۔ اے ساݙیاں جیڑھیاں روایتاں ہن، اے انہیں دا سمجھو بھئی عطر ہوندے، خوشبو ہوندی ہے، جیڑھی آپاں جیڑھا نا سکھدے سے بھئی ݙکھ دے تے کیویں جیڑھا نا اساں ݙکھ ونڈاوݨے ہن اور خوشیاں کوں جیڑھا نا کیویں جیڑھا نا اساں سیلیبریٹ کرݨا ہوندے۔ اور بندہ سرائیکی ہووے تے اوکوں جھمر نہ آندی ہووے، تاں میرے خیال ہے تاں سوال تاں آندے نا۔ ٹھیک ہے، ہݨ ایویں کریندے سے، سر ہݨی کوں تکلیف ݙیسوں، او گانا لیسن اپݨے سرائیکی والا۔ تساں تھوڑے جیہے پچھتے تھی ونڄو، ہیں جا دے اتے کہیں نشان۔